لە ئێوارە 24ەوە ئێوارەی هەموو لایەکتان باش بێت، ئەم ئێوارەیش لەگەڵتانین بە کۆمەڵێک بڕگە و بابەتی جیاواز، ئێوەش لەگەڵمان بن. خواردنی بریانی خواردنێکی کوردی باکووری کوردستانە کە بە شێوازێکی جۆراوجۆر و بە گۆشتی خۆماڵی دروست دەکرێت و خواستێکی زۆریشی لەسەرە. ڕێنمایی بۆ هەندێک جۆری دەرمان کە لە مانگی ڕەمەزاندا زۆر بەکاردەهێنرێن. هونەرمەندی کوردی بواری شانۆ و دراما عەلی ئەحمەد بۆ ئێوارە 24 جگە لە ژیانی هونەری باس لە ژیانی کۆمەڵایەتیشی دەکات. لە کەرکووک دروستکردنی داسی دروێنە هێشتا خواستی لەسەرە. گوڵی خۆماڵی لە نێوان ئەزموون و ئارەزوودا پیاوێک بۆ ماوەی زیاتر لە 20 ساڵە کاری فرۆشتنی گوڵی سروشتی و خۆماڵی دەکات. دهۆڵ لێدەرێک بە شێوازێکی جیاواز خەڵکی بۆ پارشێو خەبەر دەکاتەوە. لە تورکیا و باکووری کوردستانیشەوە چەندین جۆر خواردنی جۆراوجۆر هەن کە گرنگترینیان خواردنی کوردەوارییە. بریانی یەکێک لە خواردنە کوردەوارییەکانە لە باکووری کوردستان، بەڵام ئێستا هێنراوەتە ئەنقەرەی پایەتەختی تورکیا. گۆشت و قیمەکەشی هەر لە باکووری کوردستانەوە ئامادە دەکرێت و دەهێنرێتە چێشتخانەکانی ئەنقەرە، لەوێ ئامادەی فرۆشتن دەکرێت. لێرەدا لەم feature ەدا هەموو قۆناغەکانی چۆنیەتی دروستکردنی بریانی دەبینن. Kuzudan elde ediyoruz. Geçmişte gerçi yüzyıllardır süregelen bir yemek tarzıdır. Çeşit. Biryan xwarineke wisa ye ku tu maddeyên têkarî di navê de cih nagirin. Ji goştê berxikê biryan tê çêkirin. Berê tenê di mehên Adar û Hezîranê de ji bizinên tiftikê dihate çêkirin biryan. Ji ber ku ew bizinên tiftikê li çiyayên herî bilind giya û pel dixwarin û zimanê xwe li latên şor dixistin û bi wî zimanî jî pirçê xwe paqij dikirin, goştê wê hê bi tehmtir û kelistir dibû. Piştî zêdebûna serjimara mirovan berxik lê hate zêdekirin ji aliyê hosteyan ve. Ev goşt ji wan bizin an jî berxikên ku li çêregehên sirûştî têne xwedîkirin peyda dibe. Biryan di wan bîrên ku ji xişkên kevir hatine dorpêçkirin û sivaxa wê jî ji xweya latan hatiye çêkirin tê amadekirin. Di wan bîran de hem germahî tê parastin û hem jî ew goştê berxikê pê naşewite. Kûrahiya wan bîran di do an jî di do û nîv metro ye. Ji ber ku tahmeke cihê didiyê, agirê biryanê teqez divê ji darberûyê be. Em goştê biryanê ji Êlhê, Heskîfê û navçeyên din ên cîran tînin. Divê goştê biryanê taze be. Oradaki etten örtüşü olmuş yani artık bütünleşmiş. Belki onun da nedeni var. Ne niha lê di demên berê de goştê biryanê di taştê de dihate xwarin. Bi taybetî li Sêrtê serê sibehê saet li pêncan li her cihê hebû. Bi melê serê sibehê re ev goşt di nava bîran de dihate bicihkirin. Piştî pêncê serê sibehê jî dihate firotin. Ger wê rojê hûn di xewê de mabin, piştî saet heştan we nikaribû ji wî goştê biryanê bixwin. Lê bi zêdebûna daxwazê û ajaldariyê re xwarina biryanê veguhezî nava rojê jî. Et ama yani bu kuzu etini derken biz bu kuzunun her bölgesini kullanamıyoruz. Ew goştên ku ji nava bîrê derdikevin li wan askiyan tên dardikirin. Em her cihê berxikê jî bi kar nayînin. Mesele, di vê xwarinê de em rehnê berxikê bi kar nayînin. Divê biryan di nava rûn yanî dûvê xwe de bipije. Biryan zêdetir ji parsûyan tê çêkirin û bi mehereta destê hosteyekî hoste ev goşt piştî ku hate dirustkirin dikeve nava bîra agir. Demeke pijîna vî goştî heye. Ew dem gelekî girîng e. Emrê goşt û dema pijîna wê divê nêzîkî hev be da ku tehma wî goştî xweş be. Yek ji taybetmendiya bîrê jî ew e ku yanî goştê ku bi agir û hilmê çêdibe zîrekiya hostê jî dide nîşan. Ji bo ku hewayê wernegire dora goşt bi heriyê tê girtin. Piştî ku saeta wê tijî bû ew goşt ji nava bîrê tê derxistin û bi şûnde jî diçe ser askiyan. Piştî ku li ser wan askiyan stara wî goştî tê kirin îcar serwîsa goşt dest pê dike. Lê ew pûtepêdana ku di bîrê de tê nîşandan divê di firneyê de jî heman şêwe bê bikaranîn. Hemû qonaxên çêkirina biryanê bi hev re girêdayî ne. Biryan bi giştî di çar-pênc saetan de amade dibe. Belli bir düzeyde ısındıktan sonra önce fırınımızdan. Di firneyê de jî dîsa darberû tên bikaranîn. Koza agir ji wan darberûyan tê bidestxistin. Piştî vê yekê em nanê biryanê jî di heman firneyê de çêdikin. Nan jî divê wek goşt bi tam be. Teqez divê biryan li ser wî nanê çêkirî bê amadekirin û serwîskirin. Dema kêr li wî goştî dikeve û rûnê li serê dikeve ser wî nanî, hingî tama wî nanî hê xweştir dibe. زۆرجار لە کاتی وەرگرتنی دەرمانەکان لە مانگی ڕەمەزاندا کێشە و گرفت دروست دەبن لە چۆنێتی بەکارهێنانیان بە تایبەتی بۆ دەرمانانەی کە زۆرتر لە مانگی ڕەمەزاندا بەکاردەهێنرێن لەم ئینفۆگرافیکەدا باس لە چۆنیەتی بەکارهێنان و هەروەها ڕێنمایە تەندروستیەکان سەبارەت بەو دەرمانانە دەکەین. بەڕۆژووبوون و وەرگرتنی دەرمانەکان یەکێک لەو بابەتە هەرە گرنگانەی کە زۆربەی نەخۆشەکان بیری لێدەکەنەوە لە کاتی بەڕۆژووبوون بریتییە لە چۆنیەتی وەرگرتنی دەرمانەکان، بەتایبەت ئەو دەرمانانەی کە ڕۆژانە لە کاتێکی دیاریکراودا دووبارە دەبێت وەریان بگرێتەوە. هەروەها بیرکردنەوە لە کاریگەری بەڕۆژووبوون لەسەر دەرمانەکان زۆر جار وا دەکات نەخۆش پێویستی بە ڕاوێژی پزیشک و دەرمانساز هەبێت بۆ دۆزینەوەی ڕێگاچارەیەکی گونجاو بۆ وەرگرتنی دەرمانەکان. دیارترین ئەو هەڵە باوانەی لە مانگی ڕەمەزان ڕوودەدات لە کاتی وەرگرتنی دەرمانەکان. زیادکردنی ژەمە دەرمان، هەندێک جار نەخۆش بە هەڵە بڕ و ژەمە دەرمانی زیاد لە پێویست بەکاردەهێنێت، ئەو ژەمە دەرمانە بە یەکجار وەردەگرێ کە پێویستە بە دووجار وەریبگرێت، یان بە دوو جار وەریدەگرێت کە پێویستە بە سێ یان چوار جار وەریبگرێت. وەرگرتنی دەرمان دوای نان خواردن، هەندێ جۆری دەرمان وا پێویستە کە ماوەیەک پێش نان خواردن بخورێت، بەڵام بە هەڵە لەگەڵ نان خواردن یان دوای نان خواردن وەری دەگرن. وەرگرتنی دەرمانەکان لەگەڵ یەکتر، هەندێ نەخۆش کۆمەڵێک دەرمان بەیەکەوە وەردەگرن لە کاتی ڕۆژوو شکاندن یان پارشێو خواردن کە لە پێش ڕەمەزان لە کاتی جیا وەری دەگرت و ماوەیەک هەبوو لە نێوانیان، کە ئەوەش مەترسی کارلێککردنی دەرمانەکانی هەیە لە لەشدا لە کاتی وەرگرتن یان لە کاتی هەرسکردندا. کەمکردنەوەی کاتی نێوان وەرگرتنی دەرمانەکان، زۆربەی دەرمانەکان تەمەنی ئیشکردن و مانەوەیان هەیە لە لەشدا، بۆیە ئەگەر ئەو ماوەیە کورت بکرێتەوە ئەگەری ڕوودانی ژەهراوی بوون هەیە بە پێکهاتەی ئەو دەرمانانە. ڕێنمایی بۆ وەرگرتنی هەندێ جۆری دەرمانە باوەکان. دەرمانە ئازارشکێنەکان، وا باشترە دوای نان خواردن بخورێت، بە تایبەت لە دوای ڕۆژوو شکاندن نەوەک پارشێو خواردن، هەروەها بڕی ئاوی پێویست بخورێتەوە و دوور بین لە وەرگرتنی بڕی زیادە. دەرمانە دژە میکرۆبەکان، وا باشترە دوای ڕۆژوو شکاندن وەربگیرێت. پابەند بین بە کاتی دیاریکراوی وەرگرتن و زیاتر لە یەک جۆر بە یەکەوە وەرنەگیرێت. دەرمانەکانی فشاری خوێن، باشترە دوای ڕۆژوو شکاندن وەربگیرێت، بە تایبەت ئەو دەرمانانەی بۆ میزکردن بەکاردێن، تاکوو بتوانین ڕێژەیەکی باش ئاو بخورێتەوە. هەندێ خواردنی وەک مۆز و خورما و پرتەقاڵ ڕەنگە کار لە کاریگەری دەرمانەکان بکەن، بۆیە نابێت لە دوای خواردنی ئەو خواردنانە یەکسەر دەرمان وەربگیرێت. دەرمانی نەخۆشیەکانی گەدە، وا باشترە نیو کاتژمێر پێش پارشێو خواردن یان پێش نوستن بخورێت، ئەو خواردنانەی گەدە و ڕیخۆڵە دەوروژێنن لێیان دوور بکەوینەوە. دەرمانی دابەزاندنی چەوری خوێن، وا باشترە دوای ڕۆژوو شکاندن یان پێش نووستن بخورێت، لەگەڵ پارێزی کردن لە خواردنە زۆر چەور و شیرینەکان. لە ئێوارە 24 دا هەرجارە باس لە لایەنە گرنگەکانی ژیانی کۆمەڵایەتی و ژیانی هونەری هونەرمەندێک دەکەین. عەلی ئەحمەد، هونەرمەندی کوردی بواری شانۆ و دراما کە لە ماوەی 42 ساڵی ڕابردوودا چالاکیەکی زۆری لە بواری نواندن و شانۆ و دراما بووە ئەو خەڵکی شاری هەولێرە. لە ئێوارە 24 دا ئەو باس لە لایەنە گرنگەکانی ژیانی هونەری و کۆمەڵایەتی خۆی دەکات و کۆمەڵێک کاری گرنگ باس دەکات کە ڕەنگە ئێوە تا ئێستا نەتانبیستبێت. با بەیەکەوە بینەری بین. ئەمن یەکەم ساڵم کە دەستم بە کاری هونەری کرد ساڵی 70 و یەکەم بەرهەمیشم لە تلفزیۆنی عێراق کە تۆمار کردی و تاکو ئێستاش. لە زۆربەی کەناڵەکان پەخش دەکرێ ساڵی 71 هەفتا شانۆ بۆ ئەو مادەی کە تەزیلمان کرد لە بەغدای تەلفزیۆنی بەغدا ساڵی 71 لە بۆ تەلفزیۆن بوو ئەوە یەکەم بوو 71 یەکەم بەرهەمی تەلفزیۆنیم بەڵام شانۆیی 70 ئیتر لەو کاتیوە تاکو ئێستا لە فەزلی خوا بەردەوامم. کاری هونەرمەند ئەگەر بیەوێ لە ناو کۆمەڵگا خۆشەویست بیت و خەڵک ڕێزی بگری دوو شت زۆر زەڕورە یەک خۆی بە گەورە نەزانی خۆی بە بچووکی هەموو خەڵک بزانی دوو قەت وەها فەرز نەکەی لە ناو ناخی خۆت کە تو ئینسانێکی موهیمی شتێکی زۆر گەورەت کردیە لۆ ئەو کۆمەڵگایە چونکە ئەتو هەرچت کردبی خەڵکانەکەی زۆری لە تو زیاتر کردیە ئەگەر کۆمەڵایەتی نەبی ئەگەر مشارەکەی خەڵک نەکا لە خۆشی و ناخۆشی ئەگەر تازیەی خەڵک نەچی ئەگەر خۆشی خەڵک نەچی ئەگە مەرحەبا لە هەموو کەس نەکا هەموو کەس لەکنەوی یەکسان بن بڕوام پێ بکە دەکەوی ئەگەر شکسپیریش بی. لەبەر هەندێ سەرکەوتنی هونەرمەندی لە تەوازوعی خۆیدایە. خۆشترین مانگە لەکنم، عەزیزترین مانگە لەکنم، پیرۆزترین مانگە لەکنم، ئەمن هەر دوعای دەکەم وەکی یەک دوو مانگ دەمینێ لۆ ڕەمەزانێ دەرێم یا رب العالمین بگەمە ڕەمەزان. پێشترێش کە بوسڵمانان دەیانگۆ اللهم بلغنا رمضان ئەمنیش هەر دەرێم خوایە بمانگەینێ ڕەمەزان زۆرم بە کەیف بە ڕەمەزان ئێستاکە شەرتت لەگە دەکەم پێنج ڕۆژ نانم نەدەیە لە ژوورەکی حەبسم کەی هەر پێنج ڕۆژی بە ڕۆژی دەبم نانیش ناخۆم زۆرم کەیف پێ دێ زۆرم کەیف بە ڕۆژی بوون دێ و لەو مانگەش یعنی حەز ناکەم دڵی کەس بشکێنم، جوونم پێ بدرێ دەنگێ ناکەم، شەڕم پێ بفرۆشن جوابیان نادەمەوە، ئیتر یەعنی ئەو مانگە لەکنە من مانگێکی زۆر عەزیز و خۆشەویستە. مسەلسەلێکی تەلەفزیۆنیمان لە دەستە لەگەر کاک زۆر بەو گەرمایی دەچم تەسویر دەکەم بە ڕۆژی دەم هەر چەندی دەرێن دەرێم کاکە گیان ئەمن عەسکەر بووم عەسکەر مانگی تەمموزی مانگی هەشت ئەو کاتی ڕەمەزان بوو تەدریبی عەسکەریشمان دەکرد بە ڕۆژیش بوو. ئەوە قەول بوو لەو ڕەمەزان بی بەس داخی گرانم لەبەر ڕەمەزانێ پێ ڕانەگەیشتین شتەکە گەورە بوو زەخم بوو ئەی پاڵپشت و یارمەتیمان نەبوو و ئەو کابرایە کاک زەوەر هەر لە حسابی خۆی کردی و ئەمەش تقریبا هەمومان خۆبەخش لەگەڵی بووین هەر گوتمان شتێک بکرێ لە بۆ شاری هەولێری. ئەمن حەزم لە ڕەسەنایەتیە ئەوەی دەیبینی ڕوبعەکە ئەو ئەمن چونکە کرێچی بوویمە وەچی دۆمی هەموو ڕۆژێ بگۆزەوە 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 ئەشیای من ئەمن زین شتەشی تۆ ڕاست و فۆلکلۆرم هەبوو. دەچینە شاری کەرکوک، ئاسنگرێک زیاتر لە نیو سەدەیە پیشەی ئاسنگری دەکات و داسی دروێنە دروست دەکات کە ئێستاش لە کەرکوک خواستێکی زۆری لەسەرە، ئەو حەز و خولیایەکی زۆری بۆ پیشەکەی هەیە و دەڵێ لە ماوەی ئەو نیو سەدەیەدا نزیکەی قەڵایەک ئاسنی تواندۆتەوە. من حاج فەیزوڵا ئاسنگەر ئارە خۆم لە ئەسڵا ئاس کەرکوکیم بەس لە قادر کەرەم ژیاوم ئێستا هەبا وەستای قادر کەرەم مەشهورە تەقریبەن 68 ساڵە من لە نیشم ئێتر ئەم سەنعەتیشە سەنعەتێکی خۆشە یعنی وەرە بە قەوەت دەکرێت توتاکە من لە قەوەت کەوتومە هیچ نییە ئەی نەوەڵای بە قەدەر قەڵایەک ئاسنم تاوانێتەوە خۆی. باوکم لێرە ئاسنگەر بووە دوای باری کردو ڕۆژی بۆ قادر کەرەم لە قادر کەرەم لەوە چەند ساڵێک لەوە ئیشی کردووە ئەوتە من مناڵ بوو بتەوان ئینجا بارمان ڕۆشتن بۆ دووز بۆ خورماتوو لەوانە باوکم ساڵی کولەکە یعنی ئیشی ئەوهامان هەبوو زۆر ئیشێدا لەوێ ناویان ناوەستا بڕنەو ئینجای تاکە هەم بە وەستا بڕنەو مەشهورە باوکم خواحافیزە ئیتر من هەر لەوە ئیتر هەر لەگەڵیا بوومە تا باوکم وەفاتی کردەوە خۆم ماومەتەوە ئەتا لەگەڵ ئەم سەنعاتە خەریک بوومە تا ئیساکە ئەوەی تاکەش تقریبا 77 ساڵ عەمر بە حەمیم لە لەم سەنعاتە تەواو کرد. ئیتر. ئیشی فەلاحەت ئەوسا ئیش فەلاحەت بەس لەسەر ئێمە بوو. ئەمە داسێتی، ئەمە تەورێتی، ئەمە جەنجەڕێتی، ئەنواع و ئەشکال گاتنی جووت. ئەمە یانوت ئەمە بۆ گوێدرێژ، ئەمە بۆ هێسترە، ئەمە بۆ هینە. نەبوو دەڕاتەوە و ترەکتەر و دەڕاتەوەمانە نەبوو. هەموو ئەرکی فەلاح لەسەر ئێمە بوو. ئێتر برینگە بۆ مەڕبڕینەوە ئەو ئیشانە هەمووی خۆمان دروستمانە کرد بەدەست ئێمە کرا. ئێستاکە هەمووی بۆتە ئینتاج و لە دەرەوە تێ. هەمووشی عادی ئەوەی کەەوە لە دەرەوە تێ. هیچی هیچی وەک ئەوەی لای خۆمان جوان و ڕێک و پێک نییە. بەس ئێستاکە ئەوە هەمووی بۆتە ئەوە خەریکە ئاسنگەریش وردە وردە نەمێنێ هەمووی داغان بووە. تە من ئەولادەکانم ئەولادەکانم عەینە هەمووی وەکو من وەستایە. وەکو من وەستان بەس ئاسنگەری نییە چی بکەن هەیەکی لە وەزیفەیەکە لێ داسێک لە بازاڕ بە دوو دینار بواە داس من هەشت دیناریە کرد دەستکردمە کرد داس من هەردا بەخوا لە وەختی دورینەیە ئەم وەختانە کە وەختی دوری نەبووە ڕۆژ بووە هەژدە سەعات ئیشم کردووە یعنی هەژدە سەعات بووە شەش سەعاتی بێشتۆ بۆ ئیسراحەت لە شەورۆژێکە هەژدەی ئیشم کردووە یعنی تقریبا دوو مانگ ڕێک ئاوا ئیشم کردووە لە عادی دوورینەیە چون فریا ناکەوتین ئێوارە هات مشتری ڕۆژ ڕۆژانە 14 داسم تەواوە کرد ڕۆژی 14 داسم تەواوە کرد دوو برا بووین بە هەردووکمان. داس دروستکردن دوو لەون هەیە لەونێکەی هەر لە شیشێکە کرێت و شیشێکی بەسیت داسی خصوصی کەوا بتەوێ وەکو قەدیم ئیش بکە 30 ساڵ ئیشەکە ئەو داسە بە 20 ساڵ نافەوتا نێکرد ئەو داسە مەسەل پارچەی ئەمەنە ئاسن پۆڵا ئەخرایە ناوی خەمچە کرا ئەیجا ئەوە بە جۆشە کرا بە جۆش خەڵوز جۆشەدا کە ڕاتە کێشا بووە یەک پارچە اینجا ئەوەتە ئەکردە داس ئەو لە دوایە ئەو پۆڵایە لە ناو ئەو ئاسنەیە وەکو گوێزان تەراش چۆنە ئەوەنە تەنیکە بووە. هەموو وەختێک کە وای نێت بکردایە ئەو فەلاحەیی پێک هەستانێکی لێدا ئاوای لێکرد لە سەری توکەکەی فڕێدا ئێتەش من لەو داسە ماومە ئەو داسە ماومە یعنی هین تقریبا 45 ساڵ بە لەیسەیە کردومە هین دەست خۆمە ئێستش ئێستش حەزەکەم بەخوا حەزەکەم نیوەڕۆ لێرە بخ ئێستا نیوەڕۆ لێرە خەو سەر ڕەمەزان ئەڕۆمەوە ئەی نیوەڕۆ لێرە خەو لەناو ئاستەکە پێم خۆش. ئەمر ڕۆژێکی دکتۆرێکی تورک هات بۆ لام ئیشمە کرد گوڕەی کوورە و هۆین و ئیشەکە ڕاوەتە لێرە تورک بوو وتی ڕوخسەت هەیە قسەت لەگەڵا بکەم تۆ فەرموو قسە بکە قسەت هەیە بڕۆمە ژوورەوە بۆ ناو دوکانەکەت ئەو دوکان هەم کوورە ئاڵتوتێیدا چووە ژوورەوە و دەرچووە دەرەوە وتی ئێرە ئێوە نەماڵەوە چۆن چۆنین نەماڵەوە چۆن تەعاملەکەن وتم وەڵا جار بەجار تووڕابین و جار بەجاری نەکەی گوتم مێشکەوە عەجایبە وەڵی لەوانەیە بڕۆنەوە نەماڵەوە هەرکێ قسە بکات و بدەنە بن ملێ نا بابە یەکجا وا نیمان. پیشەی گوڵفرۆشی، گوڵفرۆشی سروشتی لە نێوان ئەزموون و هەروەها کاری هونەریدا، گوڵفرۆشێک لە دەڤەری بادینان دەڵێت، بۆ یەکەم جارە کە پیشەی گوڵفرۆشتنی سروشتی هێناوەتە دەڤەری بادینان. عیسمەت کلیستەیی باس لەوە دەکات کە ئەو لەو ماوەیەدا توانیوێتی گوڵخانەیەک بۆ خۆی دروست کات و ژمارەیەک گوڵی سروشتی و خۆماڵی تێدا بفرۆشێت. لێرەدا باس لە نهێنییەکانی پیشەی گوڵ فرۆشی خۆماڵی لە دەڤەری بادینان دەکەین. گول فرۆشی هەر کەسێک شێت گولێ فرۆشێت دنیادا هەر کەسێک شێت فرۆشێت بەس هەر کەسێک نەشێت گولێ جوان چێکەت ئەوە مەبەستی گول فرۆشیە هەر کەسێک بشێت گولێ جوان چێکەت جوانیا گولێ بدەتە گولێ ئەو گول فرۆشە. Ez yekem kes bûm min gulê siruştî ne ne devera Badînan da ne bes do girtinê jî da li hemî erda. Û ez û li gel birayê xwe li Hewlêrê berî nûke me ev şole dikir rastî şole cihê taybet û piştîngî jî min viya ez li Duhokê vî tiştî vekim şeşê heyvaneh 2009ê ewil gulxane min li Girêbasê hate vekir ne vî navî bi navekê dî tirên veke berê nûke min e guhertî ez ê hatîme cihekê nîtir û bi navekê nîtir ez ê vî şolê gulê siruştî dikim. Ev vî şêwey ev tiştek tiştekê ji hemiya yanî naziktir û heyîtir ê dibêjin. Şêweke vî tirê. Halê hazir wextê me carê dewlîkê vekirî rastî nav civatê me de piçekê yê lawaz bû. Piştî pîç pîçe pîç pîçe pîç pîçe heyvane heyvane me wisa xwe li ber girt û xelkekê jî evê xweştivî di gula harî kariya me kir û axiftinê di xweş gotine me piştî hingê me xwe li ber ragirt înşallah demekê kêm ev tişte bi ser ket û nav civatê me jî de wekî civatê dinyayê em yê ev tişte me îna wicûdê de dihokê de û tiştekê gelek can e û ez em çê dikim şîvekê dê bes piçekê wext pê de. Xelk yanî çawa pir bijên yanî her roj evîn heye yanî xelk yanî nîne mirov bê hezkirin heyata xwe yanî nexweş e. Yanî nexweş e tam nîne heyata vî mirovî. Yanî faîde elhamdulillah baş e bes ne gelek yanî bi rastî. Beşdar bişim yanî hadarat bo Kurdistan ev e yanî min fî şûlê kir kir yanî tê ez ji Efrînê hatim fêrê yanî em dibêjin Kurdistan û Kurdistan min divê tiştekî bo Kurdistan çêkin ez hatim fêrê manê tiştekî bo Kurda me çêkin yanî me hadarat seqafet hemî tişt yanî vê golê tê. لە گەڵ ئێوارە 24 دا هەر جارە تایبەتمەندی و جیاوازیەکانی وڵاتێک لە مانگی ڕەمەزاندا دەبینین. دەچینە غەززە. دهۆڵ لێدەرێک بە شێوازێکی جیاواز خەڵکی بۆ پارشێو خەبەر دەکاتەوە. ڕامی یاسین تەمەن 49 ساڵان لە شاری غەززە زیاتر لە دە ساڵە دەهۆڵ لێدەری پارشێوانە. پاشیڤان بە ئۆتۆمبێلە ڕازاوەکەی بەنێو کۆڵانەکانی شاری غەززە هاوار دەکات تا خەڵکی بۆ پارشێوان لە خەو هەڵبستێنێت. یاسین لە کۆڵانەکاندا هێندە شارەزایە کە بە تەنیشت هەر ماڵێکدا بڕوات ناوی خاوەن ماڵەکە دەهێنێت و داوای لێدەکات هەڵبستێت بۆ پارشێو. دەهۆڵ لێدەر و کارەکەی من جیاوازن، کە بە ئۆتۆمبێلەکەم خەڵکی بۆ پارشێو هەڵدەستێنم، ئۆتۆمبێلەکەم بۆ ئەم مەبەستە ڕازاندۆتەوە، لە کاتی بانگکردنم زیاتر زکر دەکەم و بانگی خەڵکی دەکەم تا بۆ پارشێو هەڵبستن، پێیان دەڵێم برایان بۆ پارشێو هەڵبستن، چونکە پارشێوان بەرەکەت دەهێنێت بۆ ماڵەکانتان. دڵنیام خەڵکی لە کارەکەم ڕازین، چونکە بۆ ماوەی دوانزە ساڵە ئەم کارە دەکەم. سوپاس بۆ خودا هەمووان لێم ڕازین. منداڵانیش هاوکاری ڕامی یاسین دەبن بۆ بەخەبەرهێنانەوەی خەڵکی لە پارشێواندا. یاسین لە کاتی گەیشتن بە ماڵەکان بانگی مناڵەکان دەکات، ئەمەش دەبێتە هۆی دڵخۆشی منداڵان. ئەگەر لە پارشێواندا ناوی منداڵێک نەهێنێت، ئەوە منداڵەکان لە ڕامی یاسین دڵگران دەبن. منداڵەکانم زۆر دڵخۆش دەبن کاتێک گوێبیستی یاسین دەبن، ئەگەر ناوی منداڵێکم لە یاد بکات، ئەوا ئەو کات لە نێوان منداڵەکانم دەبێتە کێشەمان و تووڕە دەبین، دەڵێین باشە بۆ ناوی ئێمەی نەهێناوە و ناوی منداڵانی دیکە دەهێنێت. شانبەشانی ڕامی یاسین، کەسانی دیکەش لە شارەکەدا بە دەهۆڵ دەسوڕێنەوە و خەڵکی بۆ پارشێو هەڵدەستێنن، لەگەڵ ئەوەشدا دەڵێن بیرۆکەی یاسین جوانە و خەڵکی ئاسوودە دەکات. بەهۆی گەمارۆ سیاسیەکانەوە ئاسودەییمان زۆر کەمە، بەو هۆیەوە هەوڵ دەدەین هەندێک دڵی هاوڵاتیان خۆش بکەین، هەست بە ئاسودەیی بکەن، وەکو کارەکەی ڕامی یاسین دڵی خەڵکی خۆش دەکات، منداڵان ئاسودە دەکات. ڕامی یاسین لە کۆتایی کارەکەیدا لەگەڵ هاوڕێ و هاوکارانی دەست دەکات بە نانخواردنی پارشێو تا بۆ ڕۆژێکی نوێی ڕەمەزان بەڕۆژوو بێت. لە ماوەی ڕابردوودا لە شاشەی کوردستان 24ەوە بینەر و بیسەری پرۆگرامی ئێوارە 24 بوون تا پێگەیشتنەوەیەکی تر هەر شاد و بەختەوەر بن.